السلام عليكم. ان شاء الله تكونوا كامل بألف خير. ان شاء الله تكونوا شفتوا لا فيديو تاع لي زانديكاتور اللي ما شافهاش دونك نخليها هنا. بون في لي يو لو اي ديزولي الاي تلقاوه فوق لا فيديو هنايا. اي تلقاو فيه نحط لكم لو كور تاع لي زانديكاتور وثاني لا بلاي ليست تاع لاناليز فينانسيير. بون لو كور تاع اليوم هو لي راسيو اللي هما النسب التوازن المالي. راح نبداو بدي راسيو دو فينانسمون اللي هما الاولين. لي راسيو دو فينانسمون هما واحد الربعه. عندنا راسيو، نبداو بالراسيو الاول اللي هو راسيو دو فينانسمون بيرمانون اللي هو لي كابيتو بيرمانون اللي هما شكون لي كابيتو بروبر بلس لي دات ا لون تيرم. يا اخي على شكون؟ على لاكتيف ايموبيليزي. لازم يكون كبير على الواحد. علاش؟ باش يبين لنا بلي لي كابيتو بيرمانون راهم كبار على لاكتيف ايموبيليزي. لازم يكون كبير على الواحد باش نقولوا في لي كومونتير تاعنا بلي لونتربريز فينانس لا توتاليتي دو سيز اكتيف ايموبيليزي بار سي كابيتو بيرمانون. يعني لاكتيف ايموبيليزي راهو totalement financé par les capitaux permanents et le reste finance quelques éléments de l'actif circulant, quelques éléments qui ne peuvent pas devenir liquides à temps. يعني تفينانسي par exemple les stocks. كاين عندنا un stock لازم يتفينانسا خاطرش ما نقدروش نبيعوه attends, فهمتوا كيف immédiatement. Donc نقدروا financer به un besoin. OK. L'entreprise est dans un équilibre financier à long terme. علاش؟ parce que les capitaux permanents تاعها راهم كبار على l'actif immobilisé. هنايا راهم نسب. المره اللي فاتت قرينا لي زانديكاتور وين كاينه لا ديفيرونس. هنايا عندنا نسبه يعني حاجه على حاجه، حاجه قسمه حاجه. كي تكون حاجه كبيره قسمه حاجه صغيره راح تخرج لنا اكيد حاجه كبيره على الواحد. يا اخي دونك il est mieux que نلقاو لاكتيف بيرمانون تاعنا كبير على لاكتيف ايموبيليزي. كي تكونوا حاسبين قد لو بيلون تاعكم خرج صحيح ولي طوطو جمعتهم صحيح والبيلون كوندونسي تاعكم صحيح، كابابل يطيح لكم الراسيو هذا كبير على الواحد. ومن الافضل انه يطيح كبير على الواحد. مام اذا درتو كلش صحيح وخرج لكم قل من الواحد عادي، ما كابابل تكون لا سيتوياسيون تاع لونتربريز ماشي مليحه. اوكي مي لازم تكونفيرمي بلي درتو كلش صحيح. هذا هو لو كومونتير اللي ديروه كي يخرج لكم كبير على الواحد. l'entreprise finance la totalité de ses actifs immobilisés par ses capitaux permanents et le reste finance quelques éléments de l'actif circulant qui ne peuvent pas devenir liquides à temps. اوكي ولا اذا خرج لكم قل من الواحد بينه ديروا لا نيغاسيون، يعني ما كان بوزيتيف يرجع نيجاتيف. L'entreprise finance ne peuvent pas ne peut pas financer la totalité de ses actifs immobilisés par ses capitaux permanents. Voilà. C'est la négation. Pour le deuxième ratio, c'est le ratio des financements propres. يعني راح نشوف واش معناتها financement propre. معناها راح نشوفوا est-ce que les capitaux propres تاعنا les capitaux propres برك ماشي les capitaux permanents. هنا les capitaux permanents تاعنا واش هما les capitaux propres plus les dettes à long terme. حنا نهضروا هنا في الراسيو دي فينانسمون بروبر. شوفوا لا ديفيرونس بيناتهم باش تقدروا تحفظوهم فاسيلمون. هذا بيرمانون دونك راح يهضر على لي كابيتو بيرمانون. هذا بروبر دونك راح يهضر على لي كابيتو بروبر. هكا باش تحفظوهم فاسيلمون. يقول لك بلي لي كابيتو بروبر يكونوا قسمه على لاكتيف ايموبيليزي. واش هو لازم يكون عندك، ماشي لازم باش انا حسب ما تحسبوا الاخر. لو كان يكون عندكم درتوا هذا الغاسيو حسبتوه ولقيتوه بلي سوبيريور 1 واش معناها في لو كومونتير تاعكم؟ معناها l'entreprise arrive à financer toutes ses immobilisations par ses propres moyens. يعني ما احتاجتش les dettes à long terme غير بلي propres moyens تاعها. voilà sans faire appel aux dettes à long terme. Elle est donc dans une bonne situation financière. بلي كابيتو propre تاعها برك قدرت تفينانسي دي اكتيف ايموبيليزي. اوكي هذا هو لو راسيو. مي لو كان يجينا قل من الواحد نديرو لا نيغاسيون. l'entreprise n'arrive pas à financer toutes ses immobilisations financières par ses capitaux propres, donc elle va faire aux dettes à long terme et elle est dans une mauvaise situation financière. هذه تقدروا ما ديروهاش هذه بكل، تقدروا تحبسوا غير هنا. ما تنساوش هنايا كي يكون بلس سوبيريور 1 دونك راح تكون حاجه بوزيتيف. الاجابه تكون l'entreprise arrive à financer toutes ses immobilisations par ses
propres moyens sans faire appel aux dettes à long terme. Par contre, l'entreprise n'arrive pas à financer toutes ses immobilisations par ses propres moyens, donc elle va faire appel aux dettes à long terme. Ok. مسهلين حفظهم بسات فاصون. عندكم بروبر هنا دونك اللي حيجي الفوق كابيتو بروبر، عندكم بيرمانون حيجيكم الفوق كابيتو بيرمانون. نروحو الراسيو d'autonomie financière. L'autonomie financière واش معناها؟ elle est autonome. في نقولوا autonomie يعني راهي indépendante، تقدر دير لي ديسيزيون تاعها بلا شي ما تشور على لي des institutions financières externes ولا des tiers ولا اوكي. ما حد ما يسهلها في لي ديسيزيون اللي حديرهم في الاخر تاعها في لونتربريز تاعها. الراسيو d'autonomie financière هذا كيفاش نحسبوه؟ هو لي كابيتو بروبر برك، لي كابيتو بروبر divisé sur quoi؟ sur le total des dettes اللي هما لي dettes à long terme plus les dettes à court terme. Est-ce que c'est clair؟ سهلة هذا. كي يكون ماذا بينا يكون كبير على الواحد، بصح هنايا انا بديت لكم لو كونترير، بديت لكم ان كومونتير لو كان يكون قل من الواحد. لو كان يكون قل من الواحد كيفاش حيكون لو كومونتير تاعكم؟ l'entreprise est dans une situation pénible, mauvaise, elle a des dettes lourdes، معناها بلي لي ديت تاعها راهم كبار على les capitaux propres تاعها، donc elle n'est pas autonome dans la prise de ses décisions financières، elle dépend de ses créanciers الناس اللي سالولها الدراهم. donc ماذا بينا تكون le ratio هذا كيكون كبير على الواحد سي encore mieux. نقولوا بلي l'entreprise est dans une situation bonne situation، les capitaux propres تاعها sont supérieurs au total des dettes، donc elle est autonome, elle peut prendre des décisions financières elle-même بلا شي ما تروح دير تشاور الناس اللي سالولها لي كريونسيي. اوكي دونك الراسيو هذا يبين لنا اسكو لونتربريز راهي indépendante ولا dépendante في لي ديسيزيون فينانسيير تاعها. شوفوا هنايا عطيت لكم الكومونتير بلا نيغاسيون، نتوما ديروه بوزيتيف كي تكون سوبيريور 1 كي يكون قل من واحد هذا هو الاخر الكومونتير. pour ratio d'indépendance financière نديرو le capitaux propres divisé sur total passif. total هذا كي نلقاوه ابري لتحت اللي بحذاه total actif. total passif تاعك اوكي تسمى لي capitaux propres راح تقسموه على total passif. Ce ratio met en avant l'état de l'endettement financier de l'entreprise par rapport à ses fonds propres. يعني راح نشوفوا به l'état تاع l'endettement، يعني ماشي التدين، الديون اللي عند l'entreprise par rapport les capitaux propres تاعها. Si ce ratio est inférieur à 0,5 0,5 قل من 0,5 معناها l'entreprise est en situation compliquée pour trouver des financements externes. يعني لي كابيتو بروبر تاعها راهم قل من توتال باسيف تاعها، دونك راح تلقى اون ديفيكولتي قل من باش ب 0,5. كاينين دي بروف يقول قل من الواحد، كاين فهمتوا؟ هي راهي قل من 0,5. لو كان جيها 0,30 راهي بينيبل، سيتوياسيون بينيبل. لازم يديباسي لنا يكون كبير على 0,5. كي يكون كبير على 0,5 معناها لي كابيتو بروبر تاعها راهم ملاح، عندها بيان دي فون دورابل ملاح، دونك كي تشوفهم لا بنك ولا الناس اللي حتسلف لها دراهم تقدر تسلف لها دراهم باسكو لي كابيتو بروبر تاعها راهم بيان. باغ كونطخ لو كان يكونوا قل من 0,5 عندها اون سيتواسيون كومبليكي كابابل لي الناس ما تمدلهاش دراهم، ما تفينونسيهاش كامل. اوكي
دونك عندنا 3 راسيو للدرك. درنا راسيو تاع فينانسمون بيرمانون، راسيو de financement propre، عندنا راسيو de d'autonomie financière اللي على la prise de décision، وعندنا راسيو d'indépendance financière اللي هو على شكون، على l'endettement. تقدر تجيب اسك تقدر تجيب l'endettement يعني l'emprunt ou pas. OK. Et le ratio externe de financement externe هو total تاع les dettes sur total actif. total تاع les dettes شكون هما dettes à court terme plus dettes à long terme divisé sur le total actif. شنو هو هذا الراتيو؟ s'appelle aussi le ratio de possibilité de remboursement. هذا لازم يكون قل من 0.5. كي يكون قل من 0.5 donc l'entreprise تقدر شوفوا elle peut couvrir ses dettes avec les remboursés par ses actifs aux échéances où l'entreprise a la possibilité de rembourser ses dettes aux échéances. معناها لو كانت تبيع كامل لي زاكتيف تاعها تقدر تخلص لي دات كامل تاعها سواء بالكور تيرم سواء باللون تيرم. ثم كي يكون قل من 0.5 هذا لو راسيو، كي يكون قل من 0.5 سي encore mieux parce que les dettes راهم قل من total actif. دونك يقدر توتال لو كان نبيعوه كامل يقدر يفينانسي لنا، لو كان نبيعو لاكتيف تاعنا كامل سواء بالاكتيف ايموبيليزي لاكتيف سيركولون نقدروا نردو كامل لي دات تاعنا. باغ كونطخ لو كان يكون سوبيريور ا 0.5 هنا سي كارثه، معناها باللي لي دات تاعنا راهم اكثر من واش عندنا، دونك ميم لو كان نبيع كلش ما نكوفريش كامل لي دات تاعي. اوكي فوالا لو كومونتير اللي ديروه تحت هذا لو راسيو. ماشي حنطبر في هذا لا فيديو هذه راح ندير فيها جو بونس 3 بارتي. دونك هذه لا بروميير بارتي اللي هضرنا فيهم على لي راسيو الاولين اللي هما الراسيو دي فينانسمون اللي فيهم لي راسيو بيرمانون قلت لكم حفظوهم كي عاد فيه بيرمانون، بروبر كي عاد فيه لي كابيتو بروبر، اي لوتونومي فينانسيير شفاو باللي لا جات لا ديسيزيون فينانسيير لي كابيتو بروبر مع total تاع لي دات. et pour l'indépendance financière يعني ما حناش نحتاجو نقدروا نديروا l'endettement بالخف بين كابيتو بروبر et total passif et ratio de financement externe معناها بلي تقدر تخلص دراهم تخلص الديون تاعها، تقدر تخلص الديون تاعها كي تبيع كامل لاكتيف تاعها. شفاو على لي هذا لي شيفر هذو خاطرش كابابل كاين ان بروف يعطيكم 1 كاين ان بروف يعطيكم 0.5 وهذو لي راسيو جينيرالمون لي ب 0.5 لازم يكونوا ب 0.5 باش يكونوا شويه لوجيك. اوكي ان شاء الله نتلاقاو في لا دوزيام بارتي.